لیکن قسم رب دی، اے جیڑھا پیو ماء ہے، اے ݙاڈھا باوفا ہے، اے دنیا وچ تحفہ ݙتا میݙے خدا ہے۔ سبحان اللہ۔ ہک بزرگ فرمیندن، میں رات دا کݙیں ڳیا ہویا ہم تے رات دا چرکے ولیاں۔ فرمانے بکھ ݙاڈھی لڳی ودی ہووے تے میں آکھیم آرام آرام نال دروازہ کھولاں، اماں دا کھٹڑا دروازے وچ ہے، ٻڈھڑی ہے، متاں نندر پٹیج ونڄس۔ فرمانے ہولے ہولے دروازہ کھولیم، لیکن قسم رب دی جیویں خوشبو آئی ہوویس، جلدی جلدی اٹھی ٻیٹھی ہے، آکھے صدقے تھیواں میݙا پتر آ ڳئے۔ سبحان اللہ۔ فرمانے میں کنوں اماں پچھے، میݙا پترا، روٹی وی کھادی ہے یا بکھا ودیں؟ فرمانے بکھ تاں لڳی کھڑی ہئی، لیکن ݙٹھے میݙی گھر آلی وی ستی ہوئی ہے، میݙے ٻالیں کوں وی نندر ہے۔ میں آکھیم جے اگر آکھیم جو بکھ لڳی ہے تھئی تاں ماں، اے ٻڈھڑی ہݨ اٹا رسیسے، اے رات دا ول میݙے کیتے کھاݨا پکیسے۔ فرمانے اماں میں رڄا ہویا ہاں، فکر نہ کر، سم ونڄ۔ سبحان اللہ۔ فرمانے بکھ تاں ہئی، لیکن قسم رب دی جݙاں کمرے چ ونڄ تے ٻیٹھاں، اماں کوں تاں روک تے ٻیٹھاں، لیکن تھوڑی دیر جو تھئی ہے، اماں جو کونڈی کھڑکائی ہے، میں جو کونڈی لہائی ہے، میݙی اماں تازی روٹی پکا تے آئی ہے۔ میں قدم چمے، مٹھی اماں، میں تاں آکھیم جو رڄا وداں، آکھے رووݨ کھڑ ڳئی ہے، آکھے ٻئے دے اڳوں کوڑ ماریا کر، میݙے اڳوں کوڑ نہ ماریں، جے رڄا آیا ہوویں ہا، میکوں نندر آ نہ ونڄے ہا۔ واہ۔ اے جیڑھی میکوں نندر نہیں آندی تاں میݙے ٻچے کوں بے قراری ہے۔ پر مسلمانو، اللہ سئیں توفیق ݙیوے۔